بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم معزز ناظرین، میں ہوں آپ کا ہوسٹ خالد بلال، تساں ساݙا فیس بک تے یوٹیوب چینل جدید سولر سسٹم۔ امید کرنا کہ سارے دوست خیریت نال ہوسن تے سولر دے حوالے نال اپڈیٹ، کیونکہ سولر دے ریٹاں دے وچ کجھ تیزی آندی پئی ہے اور آوݨ والے ٹائم they وچ وی پوزیشن جیڑھی نظردی پئی ہے، کوئی خاص ڈاؤن تھیوݨ والی وی کوئی نہیں نظردی پئی، کیونکہ اس ٹائم ڈیمانڈ کافی سولر پینل دی جناب اپ تھی چکی ہے، اوندے نال ریٹ we up تھیندے پئے آہستہ آہستہ۔ تاں فی الحال وی جیڑھے آوݨ والے ݙینہاں دے وچ جیڑھے انفارمیشن ساکوں ملی ہے، اوندے مطابق فی الحال کجھ ݙینہاں تئیں کوئی ریٹ they کم تھیوݨ دے امکان خاص کوئی نہیں۔ کوئی وچوں ہین صحیح امکانات، تاں فی الحال جیڑھی پوزیشن ہے پئی ڈیمانڈ دی، میکوں نہیں نظردے، میری اپݨی رائے دے مطابق۔ تاں باقی بندہ کجھ نہیں ڄاݨدا، لیکن میری اپݨی رائے دے مطابق کجھ آوݨ والے ݙینہاں دے وچ فی الحال ڈاؤن they امکان کوئی نہیں۔ اور ایندے توں علاوہ باقی میں ہک چیز ٻئی وی ݙسی ونڄاں، کیونکہ میں اوندے تے اصل ٹائم نہیں بݨدا کہ میں اوندے تے جناب میں ہک ویڈیو بݨاواں کہ اس ٹائم we market دے وچ بی گریڈ دے پینل دھڑا دھڑ مارکیٹ دے وچ آندے پئن اور دھڑا دھڑ وکدے پئن۔ تاں ایں چیز دا وی اپݨا جیڑھے وی دوست ہن ساݙے نال وی رابطے چ ہوندن یا صرف ویڈیو ݙیہدن، تاں جئیں پینل خرید کرݨن، ایں چیز کوں بالکل ہی اپݨا احتیاط کر کے گھنسو کہ مارکیٹ دے وچ اور پیکنگ دے وچ آئے پئن، اے نہیں کہ کھلے پینل ہن۔ اور پیک تے میں اوندی کوئی ویڈیو وی گھدی ودا، انشاءاللہ میں او جلدی تہاکوں ویڈیو وی اپلوڈ کریساں، کوشش کریساں۔ تاں اوندے جیڑھے جیڑھے وی ہن، تاں کیونکہ لونجی ہائیمو 6 اور این ٹائپ دے پینل بی گریڈ دے بالکل مارکیٹ دے وچ فری اور ڈبہ بند آئے پئن۔ تاں او انشاءاللہ میں تہاکوں اوندی پیکنگ دا جیڑھا سلسلہ ہے او وی تہاکوں ݙکھیساں، کوشش کریساں شام تک میں ویڈیو اپلوڈ کریساں۔ تاں او وی اپݨا ویریفیکیشن کر کے، اور اے وی میں تہاکوں ݙسائی ونڄاں کہ بی گریڈ دے پینل جیڑھا اوندے تے سٹیکر لڳا ہوئے، 2 نمبر دی نشانیاں میں تہاکوں ساریاں ݙسیساں۔ اور اوندے توں علاوہ او سکین وی تھیندے سٹیکر، بی گریڈ دا سٹیکر ہے، میں ہتھیں چا کے اوکوں سکین کیتے، پلیٹ تے کوئی نہیں لڳا ہویا، کیونکہ سٹیکر بݨے پئن، میں اوکوں چاہے انہاں کنے چیک کرے، سٹیکر سکین تھیندے مال تہاکوں مل ویسی۔ تاں او یعنی کہ میں سٹیکر بالکل ہتھیں چا کے سکین کیتے، بالکل سٹیکر سکین تھیندے۔ تاں یعنی کہ اتنا ہی کہ ہے پیا، اپݨا احتیاط کریسو، کوشش کریسو کہ بی گریڈ تے اے گریڈ دے وچ کافی فرق ہے پیا، ریٹ دے وچ وی فرق ہے اور مال دے وچ فرق ہے، رزلٹ دے وچ فرق ہے۔ اپݨی احتیاط کر کے کوشش کرو پینل گھنو، کیونکہ ویڈیو لمبی تھیندی پئی ہے۔ مزید تہاکوں میں ہݨ ریٹ دے شارٹ ݙساواں چا۔ اڄ دی جیڑھی ساݙی لہیے دی پوزیشن ہے پئی لونجی ہائیمو 6 اور 5۔ تاں 6 دا جیڑھا ریٹ ہے اس ٹائم 39، 39.5 روپے ہے اور 5 دا جیڑھا ریٹ ہے پیا 38 روپے ہے پیا۔ اور اس توں علاوہ باقی ہے لونجی ہائیمو 7، اوندی وی پوزیشن اس ٹائم تقریباً جیڑھی حالات نظردے پئن کہ او 44 دے قریب پہنچ چکی ہے، تقریباً 43.5 تے 44 روپے پر واٹ۔ اور اس توں علاوہ باقی ہے جینکو این ٹائپ سنگل گلاس 585 what, اوندی وی پوزیشن جیڑھی اس ٹائم ہے 40 روپے 50 پیسے، اور اوندا جیڑھا ڈبل گلاس مال ہے پیا او 43 روپے، اور اوندا جیڑھا 550 والا، 55 والا پی ٹائپ the مال ہے پیا، او ہے پیا 37 روپے، 37.5 روپے۔ اور اس توں علاوہ باقی ہے Canadian N type double glass by facial top کون، اوندی وی پوزیشن اس ٹائم ایویں ہے کہ اوندا وی مال جیڑھا حالات ہن پئے 43.5 روپے پر واٹ ہے پیا، 575 والا مال موجود ہے۔ اور ایندے توں علاوہ جیڑھا کینیڈین دا پی ٹائپ the ہے سنگل گلاس 555 what, اوندی وی اس ٹائم جیڑھی پوزیشن ہے پیا 37.5 روپے پر واٹ۔ اور اس توں علاوہ باقی ہے جے اے سولر، جے اے دی وی پوزیشن ایویں ہے کہ اوندا وی جیڑھا این ٹائپ the مال ہے پیا، او تقریباً 42، 42.5 روپے پر what double glass. اور جیڑھا اوندا 555 والا مال ہے پیا سنگل گلاس، او تقریباً 37 روپے، 36.5 توں 37 روپے۔ اور اوندا جیڑھا ڈبل گلاس دا مال ہے پیا 555 والا، اوندی وی اس ٹائم پوزیشن مارکیٹ دے وچ ہے کہ او وی تقریباً 38 روپے پر واٹ ہے۔ اور ایندے توں علاوہ باقی وی ریٹ انشاءاللہ شام کوں اپڈیٹ کریسوں۔ ایندے نال اپݨا خیال کریسو، ݙیسو اجازت، اللہ حافظ۔